بسم اللہ الرحمن الرحیم۔ ما وتی سیکشن ءَ ایچ آر ءَ نندوک اتیں، چونکہ ناصر منی کولیگ ایں و منی باس ڈی ڈی، مئے ڈپٹی ڈائریکٹر و اسسٹنٹ ڈائریکٹر ہم موجود اتاں۔ گڑا یک مردے ات، پائلے گون ات، خیر من نہ زانت۔ گڑا گپ ءَ لگے، گوشی تو بریں تئی ایف I R ءَ۔ ما گو چی ایف I R ءَ؟ گوشی اے است ایف I R بیتا۔ ما گو ایف I R ءِ تو ذکر ءَ بکن، یک مردمے تو سرکاری آفیسرے وتی پوزیشنی ءَ سیٹ ءِ سرا نشتا، تو منی ادارہ ہیڈ نہ گشتگاں، تو منی ایڈمنسٹریشن سے اطلاع نہ داتا، او تو منی لیگل سیکشن انفارم مہ کتا، تو اتکگے منا سے اریسٹ کنگے۔ گوشی انا، آئی ءَ چہ رند اسلم بنگل صاحب، ما نہ زاناں، ایشی ءَ گوادر ءَ چہ و نہ کشاں بارے چی ءَ۔ اے اتکگ گوں چار سپاہی ءَ زبردستی مارا جبرن ناصر ءَ چہ است چست کنگ ءِ پوزیشن ءَ چہ۔ ما دیما اوشتاتا، ما وتی ڈپٹی ڈائریکٹر ہیڈمین اطلاع دا، ما وتی چیف انجینئر اطلاع دا کہ یک سرکاری ادارہ ءِ توکا منی بے حرمتی، منی بے عزتی بہ گئی، منی مردماں معلوم نہیں، من ایف I R آں۔ و رندا من نزاناں دگہ ہمے ایس ایس پی چی ہمے سلاہیں کئے ہمے اتکگا، اے واشی لہجہ ہمے وڑا پورا ما گوادری بقول مولانا کا کیڑا مکوڑے۔ گوشی اریسٹ کر کے اٹھاؤ۔ من گو بھائی چی یا؟ ما ریزسٹ کتا نی، مارا آخری F I R, F I R کشتگے۔ من گو منی ہیڈ یا ادارہ یا، منی لیگل ٹیم یا، منی ایڈمنسٹریشن سیکشن یا، منی ادارہ نندی فیصلہ کنتے اور ترا منی تو غیر قانونی طور پر اتکگے، منا اغوا کنگے تو۔ منی ملازم ءِ گرفتاری چہ ساری منی ادارہ انفارم بکن، منی ادارہ اسے ایڈا صحیح بکن۔ منی ڈپٹی ڈائریکٹر شتا دا ڈی جی ءِ کرا، منی چیف انجینئر شتا ڈی جی انفارم کتگے، ای برتگنتی ڈی جی ءِ کرا۔ ما ریزسٹ ما کتے، مارا اشاں گرینتگا برتگا۔ گوادرا مرچی جی ڈی اے یک عزتے داتا کہ روڈ، سڑک، آپ ءِ حوالے چہ ادارہ کاریں۔ آیا مئے ادارہ عزت ہمیشیں؟ ماشا ادارہ منی ملازمانی عزت ءِ جستا بکاں، اے پولیس ءَ کہ تو منی ادارہ مردم اسے گرفتاری ءَ نیتکے تو اغوا ءَ اتکگے۔ و منی ادارہ ڈی جی صاحب ءَ منی گوشتا لیگل ٹیم ءَ وتی بزیر، آیاں اسے کاؤنٹر ایف I R بکاں، ادارہ اسے اغوا ایف I R بکنے۔ و منی ملازم چے مقصد اسے مولانا ادرسی گپ جتگتا، ما وقت صحیح نہیں، ما ملات ما گوشتا سیٹل بیتا، بلے منی ملازم مرچی اسے ادارہ توکا اغوا بیگیں۔ منی عزت ءِ جست کنگ بہ بی و منی مردم ءِ، مئے ادارہ ملازمین ءِ، آئی ءِ اسے ایف I R withdraw کنگ بہ بی۔ یک معاملات ءِ جب ڈائیلاگ ءِ گوما سیٹل بیتا، کجام بدنیتی استے سرا تو اتکے مارا ایف I R کنے اور ما صحیح نہیں۔ اور اے مرچی تقریباً ایس ایچ او ایف I R درج کتا۔ ٹھیک ہے نا، S H O F I R درج کتا اور یہ ایف I R نہ ما صحیح ہے نہ ما ادارہ ملازمین صحیح ہے۔ کس صحیح نہیں۔ میں بھی ڈی جی مولانا ءَ گوما ان ٹچ بیتا یک معاملہ ہی آ۔ ڈی جی آ ایکسپلینیشن ءِ یک لیٹر اشکنگا ہتکا کہ تئی ملازمے استے گون بیتا گو اودا یک استے، یک کلیشے بیتا۔ گڑا منی ملازمین ءَ، منی ملازم ءِ گپ ہمے بیتگ کہ یک نوٹیبل مردمے، منی گوادر ءِ لیڈرے۔ منی واسطہ قابل احترام ہے۔ ما شتگاں، ما پکنک ءَ چہ آیگا بیتگاں، واجہ گوما مولانا صاحب گوما اے معاملات بیتا، ما شتگاں۔ ظاہر ہے یک مردمی ءَ تو زاد ہے۔ آئی ءَ گوما منی فیملی ٹرمز ہستاں، منی قائد ہیں، منی لیڈر ہیں، منی علاقے معتبریں مردم ہیں، ٹھیک ہے نا؟ تو آئی ءَ زاد ہے، لازماً مردم ریئیکٹ کنا۔ آئی ءِ باوجود معاملہ شما اودے سیٹل کتگا، مرچی مئے مردم ایف I R کنگا، اے وہ بدمعاشی ہے۔ بلے ما جی ڈی اے یونین مرچی نشتگیں، مئے ادارہ عزت ءِ جست کنگ نہ بی، عزت ءِ استیں تقدس شپ پامال کتا، ٹھیک ہے، پولیس ءَ پامال کتا۔ پولیس ءِ رادیوں کا پامال کتا۔ منی ڈائریکٹر جنرل اسے مئے عزت ءِ جستا بکاں، منی ملازم اسے ایف I R withdraw بکنائینی، او عزت ءِ جستا ادارہ ءَ بکاں اور ایف I R. مئے ما سنگتانی ما مشورہ کنیں، وتی مزید لائحہ عمل اعلان دیمترا ما کنیں۔ فی الحال وخیر ما اسٹرائیک ءَ نشتگیں، پدا ما